ابا ننو نگیٹ بیر بیٹک پلر تسلی ابا اینا کس غلی پیدا شاکر خان نولی کی صفا کرے ننو بس کوم پیدا مسی دای نہ تن پڈڑ تیزا دای پہ مرکی ون ٹو بننگ اس اندر ٹی وی جنو مئی دس دری ربا ٹی وی بٹ کرے پہ کنے ثواب ملی ٹی وی دی سیلاب بس کہ تو مل جائے ویو رنگ گزر کرے کہ ٹی وی نو مزے لا بس گبان بازو پر لی پاکی لو رڈ در ٹی وی دی سیلا بس گبان سو بگ دی بلاک واں بدی بال لس قلب مون مستری کے بتا رہا تھا سب وائی فائی مستری چمکو چمکو ابانا نزال گرا اس سے کیک تے بیچ اس اے پڑے رنڈی دن تے کیسے یار جگن ابا نہ خواندنی پہ نہ جو تک نوید است دکان پر دل جلے گولی رے ای اس تو جو نہ گولی اس پارے کے دل جلے ابا نے پہ ٹکا بھی سنگھ بتاوا کہ جا کے ٹکا پیچھے گندا گوشا ان مزنے بیٹ اتو نہ باموں کس مرنگانے پہ بندہ کا دوسری مولا تھی